بلوچستان اکیڈمی تربت ءِ چیردستی ءَ جم داشتیں سے روچی عطا شاد ادبی مراگاہے جم دارگ بوتگ۔ زانگ بیت کہ اے سے روچی جم داشتی مراگاہ ءَ 35 لکھ ءَ برز ءِ کتاب بہا بوتگاں۔ اے درگت ءَ جم داشتی مراگش ءِ گڈی روچ ءِ ہلاسی ءَ دیوان ءِ پاگواجہ صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی، ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ، بلوچستان اکیڈمی تربت ءِ چیئرمین پروفیسر عبدالغفور شاد ءِ ہمراہی ءَ عطا شاد ءِ فرزند امل شاد ہم ہوار بوتگ۔ اے درگت ءَ صوبائی مشیر پی ایچ ای لالا رشید دشتی ءَ بلوچستان اکیڈمی تربت ءِ انتظامیہ ءَ را ساڑتگ ءُ گوشتگ کہ بلوچی زبان ءِ جوانیں نامداریں شاعر ءُ نبشتہ کار عطا شاد ءِ یاتگیریاں اے مراگش جوانیں اندازہ ءَ گوں ہڈ دیگ بوتگ ءُ باشعوریں راج وتی ادیب ءُ زانتکارانی قدر ءَ زان انت ءُ آہانی جوانیں کاراں مدام ساڑاینت۔ گیش ءَ گوشتگ کہ عطا شاد مئے واستا یک رژناہیں چراگے بوتگ۔ مارا ہم لوٹیت ما آئی ءِ پدریچی ءَ دیمروئی ءِ باروا جہد بکنیں۔ گیش زانگ بیت کہ عطا شاد ادبی مراگاہ وتی طرز ءِ اولی وڑ ءُ پیمیں مراگاہ بوتگ۔ اے مراگاہ ءَ نہ صرف تربت کیچ ءَ چہ مردماں بہر زرتگ، بلکہ بلوچستان ءِ جدا جداہیں ہند ءُ دمگاں چہ شاعر ءُ نبشتہ کاراں ہوار جدا جداہیں فیلڈ ءَ چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ ءُ اے درگت ءَ بلوچستان اکیڈمی تربت ءِ نیمگ ءَ جدا جداہیں کتابانی دیم درائی ہم کنگ بوتگ۔ وش نیوز، کیچ۔